Min şinîga vedîtin. Ewe çi dikin ora? Ez dawet kirim. Em ê hatine Masai Village, gundê Masai, gundê kevnê Efrîqa, niza berî çend sala ye ji di karê me ken. Ser ji kop keber. An dê demê bixi qemîsê xwe? Oo baba ad Masai Mara ad Masai Mara. No, I have, I have. Eva jî me ew ê lehnê la baba. Keber min jî what's your, what's your name? Michael. Michael. Yeah. Michael e. Yes. Hello Michael. Yeah. Hîn zanin xelkê vir yani ez zimanê wê êkê û nî du İngilîzî ye. Çikul medrese dixînin Brîtanî. Nike dêm. Medrese dixînin sîstemê Brîtanî ji destpêkê xir İngilîzî zanin. Gotî man dikevin da Brîtanya virê ew kiribû îhtîlal kiribû ev şûlû min kura Brîtanya jî li hemî ca. Ew me ew xwe girê. Dizor şêxo. Okay, thank you so much. Tell them to come. Yes. Come, come on, come on. Yes, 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 yes. Aha devra. Su. Su. Tegere بر خسر راشی سر له تمام بابا. وای بابا او ده بونزگت خوشی کرده سیدای. راستی اوه به جای گفتی هن گرم بو اف زرال بر بو. What? او چه خوشه؟ Masai system? Yes. Masai style. Masai style. What's your name? Simba. Simba. Timunu Simba. Yeah, Mufasa. Lion, Mufasa. Lion. Evel Leonard. With the guide first. Yes Dida. Aba Dida سایقمه خوش تبی بله. I want to hand over you to this guy. Okay. You listen to him. He Okay. Introduce himself. Okay. And then he tells you what he tells you. Okay okay. Okay, come on, come on. يلا بارن جماعة. آرام آرمان خلاص. Yes we are ready. Yeah, so welcome to Masai village. Thank you. Yeah, my name is Michael. Michael. Yeah, so I'm going to take you around, Yes. teach you more about Masai cultures and traditions. Yes. Yeah. So here we are going to see some dances from the Masai. Yes, cultural jump. dances. Yeah, We can jumping jump dance, yeah. uh, most uh, more than you. Yeah. Maybe- Arman, jump. No. Masai jump very high. After that, we go. This is a lion. Have you seen the lion? او به شیریه this real lion. Yeah, real lion. اوه شیر درستی کشتی برا. آره آره. So Masai warriors they kill lions for wives. So in Masai, if you want to marry, yeah, if you want to get married, you kill a lion. تو شیری بکشی بوجنه. Yes. So one lion is one wife. Two Her lions, two şirek, wives. aa, her şirek jineke. So Masai, we are polygamous. If he killed four lion He get four wives, Masai wives. ده هرب هرب شیراب گره. Yani, if I, if I, if I kill 10 lions, He get 10 wives. 10 wives. But this is like long time ago. Today we don't kill them anymore. اه انه كانت شبيتن طبعا طب شنو جور هندي دخو بلن كي دكتشك شيبتاكا دكتشك ودنا يعني تعدد تقولي تعدد وانا ورنا ورنا بشتي ورنا بشتي ورن ورن أنا بيك بيت رقصن رقصونا اوه نه غریبه. کیه بابا من غریبه آرام شکی برام شته عادیه چگه چه جان زگه. Wilya Haleyon. Korman. Ama cid كان ورا. Ez davet kirim. يلا. سجي غريب ولا سجي غريب كنت سجي غريب. Melaniye bes. Piçek fark. ها؟ Melaniye bes piçek fark. خوزی مزانی با چه بیجن چه بیجن؟ ها پولیس بیجن که با چه بیجن ابا؟ نه؟ Arı تاكيد او كان غريب. اوه زاكي اوه كرة فري ورا ورا جون بيبكي ورا. أبا هات أبا هوبولو. Go go jump jump jump. يلا ارمن يلا قية ده قية دوغل بابا. تحدي تحدي تحدي. هذا تحدي ده لا. Oğlum diyor mu oğlum? Can bak bak. Zab geloni. Ondan ardi dan ardi. Oo. والله ده طيارة. اوكي اوكي. نزيكا نزيكا نزيكا. Korsa değil boş ya. Boş. والله ما قال اخو بلد كرمم. اوه باشا. Ahmet Brezilya demek ya. تو بنترات يلا جنكاكي جنكاكي مبينه ولا جنكاكي مبينه. Zile gibi bine. بابا. بابا با کردن کردن چه جاي؟ او ما كي على غريبين هو. وصل ناقنا بس غريبه. Ava ji gundê we bi sabra man çêlê li vora ana. Ava di rovîn çîna jor ve ya gundî. Tu ara jorê manê gundê te seyda awlîka. Oo xonî tuwana. Ava diristayî li verê dijîn. Kurava li verê dijîn hema. Hema li tuwana nema axê. Vara dinivin, vara dixwin, vara vedixwin. Babo serê vî kilavê vî. Missouri. Missouri min got çi got yani got yani baş e. Missouri. What we are going to do here is that I'm going to give you the story about the Maasai. Eva xir verê dijîn, eva xir hema hesib got em birê digîn. Eva xim rê digin ek aile. Eva xir, eva xir, eva xir li verê jî. Eva xir hesaba wekî biran e. Eva xir hesaba wekî biran e. Eva xonî tuwana. Gay. And one other thing. These houses is the built by the ladies. They built houses? Yeah. Ladies For not? the husband. Ha. Yes. Jinke tuhaf xone bu zalimê xwe çêkirîn. Xîna çêlê firt dikin û çêlê nagujin. So we put the arrow on the vein of the cow. When, Half cow. When the blood is coming out, we collect using a jug or a cup. Is that blood good for people? Yeah, blood is good for our immune system. It protects us from many diseases. Eva dî fizrawa hosa dî awana dikevin da xîn vet xwariya çêlê. Eva xonyeşnî çê dikin. So they put the leaves. Ha. The leaves from the cotton wool. Dore. They Akhir build, dore. Using Dore this one, taqnid dixne. and they build now the sticks. Mosquito net? Yeah, so Maasai, when you bring them mosquito net, they don't use mosquito. Çor pênc heyva Yeah. ve heta vê xirê çê dikin. And the house can stay here for 20 years before they build a new house. 20 years. So, yeah, when you are outside, our houses are very short. So you can come. Wextê çine jorê master de çû qaws çêkirî seqfê. So you can see Ah. it is tall because the roof Bes hemî hemîna bîte. it made in a way that it accepts everybody. Hmm. So that's why we say it is tall. If someone tall, Yeah, and also sometimes we can dig on the ground. There Ev ê bixwe 3 metre bi 3 metre. Şinî vê dikene xurfe. Ev ê bixwe gelek biçike 3 metre bi 3 metre. Şinî vê dikene xurfe matbax. So Alem şiqe dikene bijin da biçike. Aram şer be serita jûrî a house in the Maasai Bêxe is a present. Every young wife, when she gets married, she wants so much to build a house for the husband. To the Yani jinik dedi hediye zalimê xwe ne? can do like that, and the ladies can be attracted to him. Yani Yeah. eva hindî The young hindî ladies dirêjtir who are not bîtin, married, ew diyowî they can be dirêjtir bîtin. attracted to him. Dê Yeah. kiçik pitir hejekin yani hindî eva wî dirêjtir bîtin eva wekî caniyek ye. Xerîbe xwe. Ha işitin. So they remove here the hardest part of the ear, this one. So they remove this with a hot knife. Hot so they put knife. the knife Hot on the knife. fire. Germ, they remove germ. that. Çaqûka And then germ kene tê now da. after that, Heta ew xir vebîtin û şinîka after that din. they put something like the log, like this one. They put in the ear so that they can be long. Yeah. So if you want your ear to be long, you put big. If you want to be small, you Bicazê put small. çiketin. Dê pirteka biçik This is ke te tê da 15 years. ku hêşta master li bêtin hêşta 15 heta years. tişt mazim kete de heta hinde vebî. When they do the piercing of the ears. 15 years? Yeah. 15 salî da ve bet 15 heta. years. But this is their generation. Yalla yalla come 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 hara jorê. It's dark. Yani Kuro de Where are you coming flasha. from? Egypt? Flash again. We are from Kurdistan. Kurdistan. Kurdistan, north of Iraq. Oh. Yes. Kurdistan. You're the first people I met from that country. First people. We are first people, right? Yeah. Yani yine awwal Kurdan ku bêne And vêre. you very beautiful. Thank you so much. You too. Come in, come in, come in. Flash xal kan ron kan. Em ê jûr ve kuro vê 3 metre bi 3 metre roşnî ko xurfe xurfe But me çêkirî. now I'm Molota. a teacher. And this house is 20 years old. 20 Em ê 20 sala. Başa 20 sala xwe girtî. Ama kedi ço ogirî çêken. This is Agirî çawa held kan çiko vêrê kareb nîne. This is acacia wood. Acacia wood. Yeah. Ew navê dariye. The friction between the Ah. two woods. And they twist it. Yeah, so they do the friction. Koça agirî held kan ev çiko vêrê kareb nîne. Molotof xwe daxilî agiriye. Daxilî و agirê yani agirî rond kan û ev kan. Ev çi ketin bro? û dê pufketê. Germ bîtin. Dê sol û dê pufketê. Ya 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 çê bû. Erê Xwedê. Yekem cira ez bînim ku wisa te agirî helkem. De helke baba agirî helke. Dîkê ji babû. Kaçakmağa gibine seri. Ara. Bibînî ka bê çakmak de çawa agirî helkem. خلاص يا اجر هادي جو دونت بن هم شي هل خلاص. اما خلاص كان انت بفكاتي؟ هر شف افات كان هر شف. خدا اجر هادي تو اگری چنبوی هل کینه؟ آه و خلی کیون حسابه. ها كيفن هوسا اجري اجر خو اجري هل برو دیگه چطور ویدیو بوی عادیه. آه به هر کر آگر. او خود هر کر. الله دست خوش باربیکیو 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 So this one, stamp, بوفالو Buffalo Masai Mara. You want elephant? Elephant. ده بابا آرام قال بابا لغتهم Which one? يدموين آرامي و ایلو دکری و لغتی و لغتی دا گله ایجی که فرقم مانه تو چگی بیجی؟ ایمان دی چی بیش How much? How much? دو دو بلا پیار بر. بلا آرام یار بر. من بدیتی اش نگه سوری نخوره. Like this. Yeah. Bring like this. فنش فنش 1,000 altogether. No, Bessa, no. 1,000 altogether. All. 1,000. No. How much? How much? How much? Bessa, بالا خوش برمگه. Bessa, no. 1,000 like this. No. All 1,000. All. No, I have. Yes, I already have. All. 1,000. All. How much? How much? How much? دیدا دیدا گمه دیدا 2,000. No. All. All. 2,000. اولش دراچینه دیشنه کی و بابا مسای ما رو نشنال ریزرف اول یا سرکی یا گلگ قویل کینیا همیه وری دخولی نفر تقریبا 200 دلار اجبلی حق سیاره دی چیه مسای ما رو نشنال ریزرف او جه سرکی همی گیو نور وری گلگ خاطر نوری و گلگ کمازنه تو نشه پیوا وری خلاص که بس ابدم حالا که نوری کفش گلگ جانی شاب دین گیو نورا نفر جی وری 200 دلاره. بابا زيبرا دب زفرة دت رخ ورخ بين رخ ورخ. Eland gazelle, yes. خونه حركت خونه حركت كرو دب زفرة نكدب سوري چینا او دب زفريتن ابي صور نرا في اميه بس یه صور جانترش می باشه بی من می جانتر بیتن همی گنورا دی پیزان گلانی همی گنورا یه نر جانتره رانگ اگه میریش که خب بگیرین گروه خوب بگیرم اگه خودی دی توب خلق ولوگ بچه خوره یوتیوب و یوتیوب و دی چه خور گلک چاپ و جیرن برا بری گلک مازنا بی تصور شمرو بری بیت ها و داخلی بری هتل ته میگو گرد یه چینه بنگادی داخلی بری بگیره و جواب گیره خدا بتشگه اوش نوع اگه گوه گروسه پشت تانسا کتا گلگی بگی چه ساعت کتا من ها؟ بجنه وایلد بیست وایلد بیست سروه پحنا پشتوا بلنده او تا گوتی اوه گلک پیکت کن اف زیبرا اوه گلک پیکت کن پیکت کن اف گلک پیکت کن فرد آیله گلت پیکت کن زیبو و گو نکب چه خورده چه بی چه خورده و درای نه اف گوه دنو چرا نه گلت میشن جی خور نگا خوش جی بو شیری او خور نگو گلک خوشه خور نگا گلک خوش بو شیری شیری و جی شیری و شیری جماعته اما کوچات كانوا تينو تشنو تقارنو يعني برا تصرخينا مقابلين متطابقان تبي ما قرد دهلو سويق ما جمع قال خرط ضابطه خرط نياسد تركونا خرط نياسد دیدو دیدو دیدو. بس صح كان. The New York genaro veri. Beautiful, huh? Ha beautiful ha. وقت مزیر و افساره خردیدین کواری گو تشتگی قوی لویره چیتا چیتا الله سگنه چیتا که چیتا آوانه همچه که دیرین چیتا من از چیتا بگه بابا همه ساره بدرش گیانه لویره ساره بدر. خمسة دي كورس تجبر. ورا ورا. Bu geçti mi oğlum? رو شروع بخور من وقت خوده. Peki okey که جواد اگه okey کن. من چه کیلومتر رود میتونه و یکیش از بیت اوسته که صد کته اوکی خورنه پوریه که تشتکی فیلیپ کلخ نه؟ Ha gel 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 ha. Oğlum. گل تشکی توی گلک جانه جانوره که گلک غریبه گویت مازن نه و قصبویی و قصبویی و تشتو او چت خوتن؟ نه بخوتو نشی بخور بری خری ممنوع. بس تو ازنجی ورگیری. شفیلی مانه بيجي فيل رخصات بيدي ما خور. نوكا بلانك بيت تشيتاك بيت شنو تشيتاك؟ Sergi hesabı oğlum. شري Or ماشي شديد ها. بس صويق ما بتجي جالك. راس راس عيب ده خوش كورس خلاص. يدينيرا كورس. Gel. ایدینر بس اشتي جحيلة جا. او هات النيرو مي هات النيرو مي شيروجي هاتن. الشيخ جمالي بن غيمي يجي نير. سيمبا سيمبا ان مفاسا اوه می اولی کچ نه نیر دیف رو چیتن او یه نیر جواب دیرید کرد دنه کش پشت سواری سگنه اخوي هر وارا خمشاويش ده كورس. اخوي هر دو نيرن. جدن؟ خدي هر دو نيرن. او آرمانی فحص که هر دو نیرن. خدي هر دو نيرن سگه تيبه واد ديارت كرميه. هر دو نیرن هر دو برانه هر چین پوریکی بخوین بفالای که ول بسته که غزاله که بابا همه تشتگی. بومبا نه؟ تیمون و بومبا فیلم لايون كينجي سر حشتره بس درش کریه؟ خودی سری وکی هشتره گله کورس خود ده بیونو جی سگی. بس تو شی بیش آیلو هشتره به. شیر و پلنگ نشه خوله باشن بینن اول. اوش طایرت کلا خانه پشتی گیانه مریدن دوید تمام کردن کلا غیبی او پرتم برزمان خلاص که بس هیسکو الت هیسکو دارید هیسکو اوه چی اوه سر سر گل که اوه گوه آوه کرکدان آوه جماعت. خودی سر گلکی آوه. ها آرام. خودی برا مشنی گاه ودیدم بس متوجه تلویزیونی دادید مو اگر شتی دهته. شتی نه دوی خوبه که دشتی ده دشتی کتا. ایجا چه شرن مالاته. برا دنیا گرمه. آره. وقت چه آوه دام نه دیگه ایش بی. خد در کیف آوه ده خود ریش که بر حد آوه. اوه برای طامری. و بهشترم رو بی. آره آره. ویدیو گول ویری های الماسه مرات رول دسوره که هن جان اسوره بگه چیت. آره والله. ریب اوه ماسای ریور. ریبار ماسای. اوی الماس یاد گرم. الماس یادگار مرا ریور. ماس یادگار. آه. با چه تخوان؟ با چه خون با چه این چیرید که؟ گیاه آوه درسته نه آوه. گوشت خوره نه گوشت خوره. آه. گیاه خوره. خبصه کاب خبصه کاب خبصه و ازدحامه بری. صاب ازدحامه. سگنه سورو. جی سورو جی منو کت ام بس سگنه او ورلد بیستا او گو نه هی گو گوچنا راخدي ضد اوی كان خرنا قلنا راخدي بري باتشن بيك باب جامعي سور الفورا همه خبصه دولت قصد کنه وی جهی یا بس اوان اجواء بينا اجواها بینه. ام خود سگینا بینه بره برا من هم زیگانا ده. پیشکاف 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 چش نه ما بابا ملاریا هن خبصه و هم ساعت 5 سپیده تا دینا 6 سپیده حتما گشت نبره و خر تا دینا بره خبصه یا برا دنیا خرابینه. قصد کنه اوی جو اصای جوان. آره والله. Yes. Turn off, turn off car, turn off car. اگه چاقلو کن. كاتن ايكوتي ول اصر كم متفرق بابا درباز بون درباز بون وال بسم درباز بون ايكات ايك رافي هيبو هودني كوراونا هيبو هودني تيمساح هودني ما شاء الله تجانا ما جاي قالك خوش قرتي هرد ما سي مرة بخوفة جاي جانا ورا جنبو جو ديدا. You can go, yes. أبد خليويا بابا تایر ساره تارک شوی. تعقیم کرد. تایر تعقیم کرد هر جور. الله کسکادیه. کالیبو کالیبو. کسکادیه راستی جای که راقی ما گرتی. گلک راقی جماعت کیف و السما الوری. آده. چی دشتا سرابینو ریلکسه ها آرام. وقتی چی کین؟ ریلکس کین؟ ریلکس که بابا ریلکس که. اولا ریلکس. ابجم تا گناه بجد حدیقه ده هاي ساقينه. ریلکس کین. ریلکس كان بابا. جكت كرديات بابا. How are you, my friend? Hello, how are you? I'm good, and you? Thank you so much. The place is amazing, right? Hello. Be careful, the clothes, the bags going down. Let them fall down. We catch them before. No? We catch them before. Whoop. Yeah. Hey, how are you? I'm fine. How are you? Thank you so much. Ciao سيدا. خودی گلک باشه حضانه گواس ایمه گلک گلکی باشه. و سفرجك سفرك تازه. خودی بابا گلک خوش بود. من دست پیکی گوتی نه خوشه. نه بگوتی اگه دست پیکوه. هيدي هيدي. هیدی هیدی. خوشیش دمویی که بدید. گیانور جان، جهت خوش، ریبار. ریلکس کین. خب ریلکس خوش کین؟ خوری لکس کن. ریلکس اگه. باور فولو که. اما خوب بلو کم. آه ساکس پرایس کن با. ساکس پرایس کم. خوب بلو کم. خوب بلو کم. خوشتر. جاور سفره قدی با. دنیا چه خوشه آرام. بسیار بهتر. سفری چی بگه یعنی بگردی. گریان. دولت نیبینی، دولت نیبینی. نه خوشی نبینی. نه. آره من خوش بیر نگه لا تاکید که چند تا خوب پاره خو جواز خو همه چی تا پاور بانک تجی من پاور بانک باور بانک جامبو مارا جامبو مارا سفاري لوج 19 صدي جرين انرجي فروم سولار سيستم خر سولار سيستم الفيري اوي سوروا اوي سيجا ده بخور ستوكر الفيري ستوكر فروشيو بابا كو زرافه دون افيري زرافه از همه فلوگ ده داخل ما استوري تاع ده فلوگ ده بابا دوسي زرافه كمان بينا حديقه خدا مجيل كاين برجع بخوش بيرنا كاين بريكفاست ساعة 6:30 حتى نه فراوین حتی 3 باشه ما فراوین اوه همیاد گلا وقت وره بوکت کی همیاد گل شیو فراوینو تشت و شیو فراوین همی اوه جی سیده کارزانه با ولاگا چه کری افریقاش نشابه دا کین خدمت داینه دولت دولت دی چینو دخر نشابه دین و دی بیجنه سر اوه شکل اوه حوصاورن گل گشتیار سگ خوش بیش مدوره اف جهه تشت فراوین و شیو جید گل تنوم یونیورسیتی تر گوشتی خوی الله. ویری هم دی حیوانه ویرینن الله سرجگن و دی خوی الله اکبر my brother. For this hotel. Yeah. Yes, we really like it. You really like it? Yes, breakfast, lunch, dinner. You know everything. Cool. You enjoy swimming pool. Thank you, Good son. thank you for this. Welcome. Amorsha. Amorsha. Good. اول چند من اوید خلکینه اول جی زیبرا بشتم ويلكم اول جی ريسبشنه مصبح جی ما هاي بابو كي دي اورمش مصبح انت در خلاص ريلاكسينج افريكا ام قالك وسطيين ريلاكسينج خورنگا خوش. خارج لي خورنگا سروبر من یا گوتی چکن خدمت آوب کن. قوية ام محتاجی هندینه. انرژي انرژی ها. اول جی مپا دنیای او کس کینیا عمل کیوه دنیا جی زور آمازنه ها اول عصر چه تشتیه؟ اول خیرادن ما وصل گر دین اول چه عصری ها؟ تریه تیه چیه؟ تمرن تمرن ده تمرن ده اول جی ماین اول چه هست کار؟ کرو با اوگره ها یا گرمه. تعقیمه. اول وقت اول داد تعقیم کی؟ آره. مطعم طراقي وجه طراقي تبغى نفتح؟ Bêhna ku awîj din teqîmê. Xir teqîmê. Kele. Dûke hene. Destê xwe nav çavê xwe Ez dest xwe da çav çav xwe da. Bê alî çav xwe da bû. Erê. Ve çikê avê lêfkê min pîs negiriye. Bas o ser. Enî xwe da toza sahrayê. Çeke bi benî toz neke. Ez bînim ama zer bû. Ew dest dest ser çav. Bira em tozê ramon. Ava xanîmeyê biçîke li vê hotelê. Rastî gelek xweş e bes sekenê. Û em hesibê em li Xabatî. Hesibê em li Masai Mara bo. Ya vekîr em vê xir piştîn ya vekîr giyonewer gelek li vara denî biçîk. Neyêt xeter. Çünkü yet xeter ma de çol vê re bin. Ev jî mala Kawariye. Ev mala mala. Kurosakê kes darobarî Xabatî xweşiyê. O kar. Katu. Teş xwe dile giriye. Ha? Teş xwe dile giriye. Ha diye Rabbim tüm Halik muhafati maşallah. Ki Ha? Ha. Dua çi xwe den ora. Oh you're running ev ji her welat gen xwe germ dikin. Xwe germ dikin xwe tazî dikin. Arman. Ev mal Armaniye. Sakine çend xanîne û pes sekê verê. Kurab trasaf xudê. Kes netemet vara ra. Yone werek vara nebî bextê xudê. Hoşam deket eve xanî Armaniyê. Sadona. Xwe veke dergê seyda. Mesur Arman de bere. Axuy Xuda xaw çûbû. Ma gote serê got û telefon vekirî bû. Kuru denk jî to bolê ser Instagramê bû denkek tot min got nekit ecnebî toxvin. Derket ev xewçîn bolê vekirî. Wara sekê ecvoyî ecvoyî. Wara sekê robota birexte vemo. Ez ferş min nodam. Bas ya tirsa. Em çîn xor xo mazbehê dîn. Herê. Erê? Çaz veke. Ko kurtu de? Min hêla jûr. Tu xudê. Wala ba çend jota افلقتا kir. كذاك كنت في يوم بابيتن؟ Ne لا لا اظن بس صابره كرو مش بيكري Cidden? ام مجون بكر Asî bû min azanî. Ama dibe- Korta tawsa şûr لا لا بيكو طبعا من جون يا رب قلبي ولا ولا عرش. مورجيس كنت بدور كرة تحجم الحيوان خذ قال بارا جوري عرش جوري ها؟ نكاد خو بدك وانا تدخل مذبح هذا خودی حتی بینکادی داب خونده تصویر جان بگیریم انده انسرت جان انسرت چه يا برا تو انسرت بیجی والله والله مروي اوصي ما چه Xudê babo çi nîne? والله والله كيف سكي سكي عندك ورا بيس كي جيونار تدري شي از بری ده هر هر بابا ما تدش شير ترصيد ورا هو حلقة هروره حلقة هروره ویرو چگیری حلقة هروره اوج مذبح ما ناف غاباتی کسکاتی داروباری نانا کرسی کاولی که حجز که مذبح ما جی راستی اجواء راقیه سر و سر نه سر و سر شور پیپل دار چکو نزانه چندا کیره برو شور بی تازیه؟ گلک خوشه تازیان گرمه او چو اوی جی تاثیر اگه دوید شروطه جی شوله ولی تا سفر خیر نبی تاثیر بگیره نبود یا بابا من بس تا خو گلا کشتا گیره ما تخل آوی نده هر تو بیده آب یا چای آب؟ آب سره آب سر آب معلومات اگه سر آب بر جده جیر اول دو اره راستی و پیزانی نکن. همی کس دزانم. پیزانی نکن یا. سر دستا سر دستا یالا سر دستا ده بابا سر دست دلفین آبه بابا. دلفین شیره پیزانی نکن یارم پیزانی نکنی. Em osa guba ne? لده اول نکه سقریه اوی سریم سره چه؟ زبون لده کی تداری خیش آوه؟ هر آبی دوره در شابه وره در آبه ايه نوبه هوتلم ليه جنب مارا Jambo mara. خلاص ما ضد خوشي خور سارة قال مش ما سارة جهاد ابدي ما بتا مطاري بس بري مطاري قدام من ده فرا فرا Çiki işte me gelek omoy bu شكو tayare. ده خاطر خو خازين Di xotro xozin em dişkin em di ev care ne di wisa çin. Em di peyo çin. Mesela ona بيو يا نعم سوريا ها yani em walking no çin diye. ابدي سوري هيدي ديش مش كو ها بيو yani her teki ev care kodi. Eve bas- E, ev e pa tamam tamam. Madem her seyare ev care. يس يس ابا چون بابا Madem her ev care her seyare bes ev care seyare ma farq sakane. ابي ابا Be ev şunu به جما وكريا اما وکیل یک خر مثلا هگه شیر بیتن عادی چه مشکلی نه بجم کرم که برات هرم گرتین اما کرم که شوله خوب که کاتا چه بکن جام بدشنا مطاري بري مطاري ده خاطر خو جماعه خازين او غزاله او زيبرا او جرافه جیرافه زرافه. و ایلانگا و وایلد بیست و خرن اما بوفالو كل چه سرکی بینین چه ساره کی می‌بینی ده چینا. Kîve matarî. Matarî jî tiştek ewil cara me çekê xerîb edî şewa de. Xerîb yê matarî. Tab geyne verê. Ewil car heyata xwe da. Em bigeyn. Em dê çînê û pişt roz min ev hîn jî saet kene me ev lexte jî hewa bes filman da dîtî. Erif xwedê. Em dê rastî Kuca çavere bin tam xwed bin. Ev sara me. Xwedê baba sara me gelek gotine. Hey cemaatan gelek korî me kirî xizmeta me kirî. Oho ferduke çi dikin? Aram aram reklama kir. Ê. Ez nexlazî paş te bijim. Ha. Ha paş piştî kam. Ev jî dikit men. Ya avê bû. Te got ava bita me? Ha? Te çi got? من گفت آف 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 جه داری جیانه یه بو گل چیز که باشه با بو چیا باشه او بو سرشیشنیا باشه، بو تهنیا باشه، بو گشتا باشه. بیجاری یا بخورنی یا و خوردن بو چی باشه؟ او او تیجکو پیو تیتکی. به تو آوا مقدم که دانه پیش بیت. گیره نگیرید. اه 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 اه. سگدی اه. دایتخت مصار مثلا دیمنه حزین آنجی ست آنجی آره. والتا تا گیری والتا تا پش که گیری اما دیمنه از پیش کامیری بد کرد اما چی تیرا خواه اول مجال خونه بین نه آرام. دلیل نبی وکی وکی شیر و پلنگ و همه مدری به خودی ده خود ولی هی اوشی خرد نحالا کله خواه آره آخر. یه کله خرگت کتی نفیره هستی که تونیت من اول ها؟ کیشه کرو آرامی دیه و رو دست کوی رو که غزال نه زرافه زرافه. او شاه جان از بده شاه جان که بوفولو عافیه. اه. قوی قویه نه؟ جرافه جرافه انگلیسی فیر بو کرو دی فیر کین. ها خلاص بچین. وارا درنگ وارا سارا کرو مساراش بیر کری. اول چون تو که؟ تشکوی چه نجا تشکوی نه دمه هزگت ام چند تشکوی هجوم کدمه. او اول جاره ام في طاره استعمال كان المطار. اخر بجنافو اير ستريب اير ستريب دليفري طاره سيار بين ساعتك تقريبا جينا نيروبي پایتخت كينيا. راسس اولی که نتویریان بس از مجبور بوم برای بچه یا دریج بوم گفت هات نوا گین دب چون طاره بید. ایکم جاره حیات ما دم اول جربان ایرپورت بجنه اير ستريب ایر ستریپ اير ستريب همون عاردی داده. بس چه خوشه ام دی فرین پیشه که باشتره دو تر سمونه تقنه بس فرین دی روبی صابی بو حتی گینا پایتختی. Jackie Chan is from China. You are from China. So you guys are cousins? 杰克逊来自中国，所以你们是表亲。 Jackie Chan. مش اکثر Jack is from China. Yes. Jackie Chan, do you know Jackie Chan? لقطه لقطه كوي لقطه كوي. 你说的是中国啊的不明星不叫成龙吗？ Are you talking about a Chinese star named Chen? Yes, yes. Jackie Chan. Jackie Chan. Yes, yes. Oh, no, Jackie Chan. No, بی چه چه Jackie Chan. Jackie Chan. شرم گفتید بجنه Jackie Chan. مثلا خود Jackie Chan. Jackie Chan. Jackie Chan. We say Jackie Chan. 成龙。成龙。Jackie Chan and Jet Li. You know Jet Li? Jet Li. Jet Li, Jet Li. Jet Li. Jet Li, Jet Li. Do you know that star from China, Jet Li? اول اول صينية منا؟ Ah, yeah, yes. بابا بس صينية زايد أعرف. 少林寺演少林寺的李连杰。 Look on the Sonlin plays Jet Li of Shaolin Temple. Yeah. اوكي ملاصين ملاص. Jet Li, Jet Li, Jackie Chan. Ah, Jackie Chan. Yeah. 那 آره. Jackie Chan。最有名的是李小龙。 The most شو دوست famous نبا؟ is Bruce Lee. يبتيش خرا ما شوتر بروسي. آه، Bruce Lee, famous one, of course. He's the king. Yes. Yeah, king. Bruce Lee. والله الرافع انا تغرى بريم سيوربين حتى كده دوغن عرض جدي روكر كنت انا شفت كده عرض جدي روكر هنا دفما ام روكرين ما قديش على جدي دوغن هم الرافع ساري قمعيه زاكوتون زاكوروك وداك مينن وان ستوب ستوب اما اوا طب حطها خير يعني طيارة بتشيكا تقريبا 36 نفر سيوربن. بس پشت پشت پمام پشت کس نهاتی هندک نهاتی نه. الحمدلله هم گشتین ها. هزار جارم. هزار جار الحمدلله. طارك صبر بی. تحجی که؟ یا زیگو ها؟ یا کم نفر. یا کم نفر برا. سلافک ساقی نگین؟ بله. طارم هم گشت. کجا من؟ This is our luggage. ده بود اینن. هم گشت نیری. ما چیه دی چی نمیرم مینه لیبیا. اوه همنه. هم بدفت من وانه؟ در خدمت کن. یه من کلیته دو جا خوی من. یه من کلیته دو جا بیا. دیشین که دو چی نمیره ها؟ دخر وکی دینا بر بنه هم دلویره یعنی بو چی برو دم دفعه من برا تو الپایتخت ده خدمت کن. چور فری ده بیغ حتی ویرانه. خدمت بجا سایکه گل بحث خدمت وم بخوب دست خود شانطه خوی کلیت طيار. ايه تو يقول الجندي وي البوجيري فارغه سيور ترى دي بتاع سيور هليكوبتر هذا قد الشيء وصل يسيور. چیه؟ آمدین جور مطاری تاسیج مرویره گرد پاسپورت کنترل. Outside, your luggage is outside. اما نگه سایقه گیج بگیریم. Yes. Karibu karibu Afrika hakuna matata. Hakuna matata. Kenya hakuna matata. Yes. Asante. چه کلمه دزانی؟ Mzuri sana. مزوری سانا. Mzuri برا اول ما دمای کو ویدیو دم کرتی از سده کار با بحث از پسر کم او دجادت. باش. اره سده کار کینیا پایتخت به چی بود؟ نایروبی. عافیه. اره نیروبی یا سیف بود؟ بله سیف بود. هنده فرعتين. نه شركة چی؟ خرگه فقیره. خرگه فقیره بس بود زیدم او تگان یا چک دزم بس ده گلمه و ما بچوف چت مشکل ندیتم. نه. گلمه چه نب. نه شهر مشکل الحمد لله ما تسنید. بو او برا هود نچونه اسعار چونه. اسعار گلک ام دی چند دی چون 5 دلار منه. راست. ام 5 که از بین هر یک دلار اگه راست. بونو من اگه دو بش کرد. گولش گلک وارزنه. سیفه. امش گلگش کم دو باش نوگن اما کارزان دجا بیشتر لا برا مدا دجا بیشتر. 5 دلار ما چو گلگش چیار مت که تو دلو صبر ترتیب کردی هیچ گل چکم. امش هفلره هاتینا اماراتش امارات هاتینا نیروبی. اصلا ما ترانزیت هبو. سر تیکت جا مناسب بو. تقریبا هود میتون 700 دلار کد راست 700 دلار کد 200 یعنی میتون. کمترین چیز به تو چاری قرار بود. باز گلک و دیرلو چک سعرا گرانه چکو 5 ساعتش دبی دیر بو. ام 3 ساعت بجا 8 ساعت کو 9 ساعت کو طوري دیره. اما حسب نیو پتر مش نیو امریکا گلک بس دیرو. بس الفيريجي شي غريب چه ساعات دهولكي وساعات فيري نفسي تشتغل مثلا كيف ده اكثر خط نفس ساعات يا وجوفيري وسطي قنبله بو. گلک بود. هینا باران ليش قدي ها بارانت گل. يعني زلاقن افريقيا گرمه د سوجن انجي صحراء يعني نه. مونك جعوره. ما مخروب لوگی ما خرديت وجي خوش مسای مارا او گنده ام چینه مازندرین سافاريو گیانار البره همین از گیانوار تقریبا مگرز دید نه سر حدود تنزانيا. تازانی فيش گیانوارت بجنه بیگ فایف بیگ فایف يعني او گیانوارت راقي و خلقی فيري يعني خلقی فيري چه خودی خلق فيري همي باشه. ايش که باشته ما نودید هم خب كيف خوش. هم دست باش که ده بخوام اگه دو صحبت اگه تصریح گیری که کنی ده ویدیو که که گلت کنی فقیر، گلت فقیر. اونم شنا اوروپا جواب سلام من نورد گرد آره، راست. خلکی راست. ولی که به خوب تر این صحبت داد کن و بودیانه تاجی تقریبا گره دیاد لبره مسلمان لبره مسیحی لبره سواحیلی اول نزدیکی من جامعه بری. بانک نه خطبه خطبت گفت و پارو شیلینگه 100 دلار بنا 13 دلار شیلینگه و زازر. گرک آن 100 دلار هیچ کی باقي 200 دلار نخوي بزادو هن گرکه و لغت دو دو لغات سواحیلی و انگلیزی یکی گفتم چون بخر انگلیزی زونم لغت و او مدرسه خین انگلیزی جبلي جبر بریتانیا من ورد استعمار استعمار كيف استعمار استعمار انجليزي. كلية انجليز كلية بريطانيا ما يصير بريطانيا قال قلبي آه. وقت شنو تخين انجليزي تخينك خر انجليزي زونم جا حيوات ما دقنا وفي المنطقة ابو تشبي تشتي بوشه انجليزيون قالك يبصون هي يعني نجا از بكو انجليزيون نو باش I give you I give you بس good از نجا از اوت جود جيم عرفت قالك مش نجا تمشي مقابلكي انجليزيون فول بيفسق بزحمته ابو قال محترما ها قالك قال دي بيشو قال جون قال جون قال طاغن يعني خلقه كي مقالك حجي خلقيك ومقالك حش كينيا كان قال سبب سبب ما جبينا قال فيديو كومي كان سبسكرايب كان واكونت مع فولو كان تيتو كان انستغرام سنابا حتى سفرك ودي بنيام بخير.